سائين کي اوهان جو پرواهه ناهي. ٻڌو دنيا جا مسلمانو! پکي پرندا چرندا، وڻ ٽڻ ٻوٽا الله جي تعريف کي پيا ڳائن، ستئي آسمان الله جي تعريف کي پيا ڳائن، ستئي زمين الله جي تعريف ۾ مشغول. ٻڌ الله جو قرآن. مان تنهنجي سامهون مختصر الله جو قرآن کوليان. الله فرمايو، بسم الله الرحمٰن الرحيم ستاويهون سيپارو، سورت جو نالو سورة الحديد. فرمائي، سبح لله ما في السماوات والارض وهو العزيز الحڪيم. الله سائين فرمايو، دنيا وارو اوهان جي زبان تي ذڪر خدا هجي. الله فرمايو، زمين آسمان جي اندر پکي پرندا چرندا، وڻ ٽڻ ٻوٽا مان الله جي تعريف کي پيا ڳائن. ستئي آسمان ۽ زمين مان رب جي تعريف ۾ مشغول. ڪيوليون ۽ ماڪوڙا سوراخن جي اندر، مڇيون سمندر جي ڇولي ۾ مان الله جي تعريف کي پيا ڳائن. ٻڌو دنيا جا مسلمانو! منهنجي سامهون الله جو قرآن اٺاويهون سيپارو، سورت جو نالو سورة الحشر. فرمائي، سبح لله ما في السماوات وما في الارض وهو العزيز الحڪيم. الله سين فرمايو، سڀ شيء منهنجي تعريف ۾ مشغول، تون الله جي تعريف کي بيان نه ڪندين، رب کي تنهنجو پرواهه ناهي. وعدو ڪر الله جي تعريف ۾ زندگي گذارينداسين. آ مان توکي الله جو قرآن ٻڌايان، مختصر حوالو ٻڌايان. سورت جو نالو سورة الجمعه. فرمائي، يسبح لله ما في السماوات وما في الارض الملك القدوس العزيز الحڪيم. الله سين فرمائي ٿو، زمين آسمان جي درميان ۾ سڀ شيء مان الله جي تعريف ۾ مشغول آهي. الله اڪبر ڪبيرا، وڻ به تعريف ڪرين، توکي بي زبان پيا نظر اچن، زمين ۽ آسمان اوهان کي تصور ۾ به نه پيو اچي، اهي بيٺل جبل سڪل، اهي به رب جي تعريف ۾ ڪيئن؟ الله فرمايو، مان عزيز آن، غالب آن، هر شيء کان تعريف ڪرائي پيو سگهان. آخر ۾ چئي نه چئي، عزيز الحڪيم، حڪمت وارو آن، مان زبردست ۽ غالب آهيان، قوت وارو آهيان. ضروري آ ڪنهن کي زبان هجي تعريف ڪري، ڇا بي زبان کان مان رب تعريف نه پيو ڪرائي سگهان ڇا؟ چئو اڄ کان بعد ۾ زبان تي هوندو ذڪر خدا هوندو انشاء الله. زور سان وري الله سي قرآن ۾ اعلان ڪري فرمايو، سورت جو نالو سورت التغابن. فرمايو، يسبح لله ما في السماوات وما في الارض له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ها جڏهن چور سجدي ۾ هيا، سائين پيران پير فرمايو، اٿو هلو چوري ڪيون، توهان کي مڪان ٻڌايان. اتي روئي ڪري فرمايو، سهڻا الله اوهان جو ڀلو ڪري، آيا سي چوري ڪرڻ جي لا.